Alors, on continue avec la fonction LKNF6. Alors, on a un f de x est égal à racine carrée. Donc, on a le domaine de définition. Alors, je récon l'ensemble des x appartenant à R, tel que x carré moins 11x plus 18 est supérieur ou égal à 0. انا ما عنديش مشكل في 0 لان ما عنديش دينوميناتور دونك نقدر نكتب اكبر او تساوي صفر. الوغ خصني نحل هاد لينيكواسيون هادي. هذا سي اون انيكواسيون دو دوزيام دوغري غادي نكالكولي دلتا. دونك نتوما راه حسبتو دلتا بي كاري موان 4 ا سي. داكوغ. الوغ انا شنو بغيت ندير؟ جو في utiliser شويه ديال التقنيه. غادي نخدم معكم شويه ديال لا تكنولوجي. غادي نخدم بواحد الكالكولاتريس. راه ديجا الكالكولاتريس اللي عندنا دا في لا كلاس. شكون هي ندى؟ ندى هادي واحد التلميذة عندي، ميدا بمثابة ابنة. دونك هنايا بالنسبة لينا الوغ باردون هنا عندنا اكس كاري موان 11 اكس بلس 18. دونك غندير ايكواسيون ها هي تخوازيامون اكس كاري يعني واحد موان 8 اكس يعني موان 8 اكس بلاتي باردون موان 11 18 موان 11 18. Et باش نلقى ديريكتومون alors qu'il y a 9 ou 2 شتو. donc les réponses هما x1 هي 9 et 2. اذا غادي نرجع للخدمه ديالي. دونك هنايا غادي نلقى x1 هي 9 et x2 هي 2. اذا شنو غادي ندير؟ انا غادي ندير طابلو دو سين. وطابلو دو سين ضروري راه كاين اللي ما كيديروش، راه ضروري يدير، راه سي اون جوستيفيكاسيون. ضروري خصك دير الطابلو لان هو اللي كيعطيك لو سين. دونك انا ندير اكس كاري، هنا اكس كاري موان 11 اكس بلس 18. هنا موان لانفيني بلس لانفيني. دونك غادي ندير 2 9. دونك هادي سانول في هاد لي دو. بردون فوالا. الوغ لو سين دو ا شنو هو؟ ا هو واحد. دونك بوزيتيف، دونك à l'extérieur بوزيتيف، à l'intérieur négatif. وحنا بغينا supérieur égal à 0. دونك غيكون عندنا لو دومين هو الانترفال موان لانفيني 2 فيرمي، ما عنديش مشكل حتى نديرو ايكال union 9 plus l'infini. Voilà. إذا ندوز للساتيامون. الساتيامون فيها دو بروبليم. بروبليم ديال لا راسين، بروبليم دو دينوميناتور. دونك غادي نجمعو في كونديسيون وحده. نقول لو دومين هنا غادي نبدل شويه الكتابه. نقدر نكتب واحد المساله نقول بان x appartient au domaine équivaut. نحط هنا la condition نيشان équivaut à dire que 4x moins 1 ça tكون supérieur strict à 0. Ceci équivalent à dire que x est supérieur strictement à 1 sur 4. Donc je nomme le domaine. Le domaine هو l'intervalle ouvert 1 sur 4 plus l'infini. D'accord. هادي c'est pour la septième. Voilà. On douze d'abord huitième. Alors, huitièmement, on a de la fonction à dire, donc le domaine, on a deux problèmes. On a x appartenant à R ici, tel que, problème lourd, on a x carré moins 25 sur 8 moins x, là c'est compte positif, et bien sûr 8 moins x c'est compte différent de 0. D'accord. alors دابا خصنا نحلو هاد المتراجع هادي. باش نحلو هاد المتراجع عندنا كوسيون تنتعاملو معاه بحال برودوي. دونك غادي خصنا طابلو دو سين. فوالا ان طابلو دو سين اللي غادي نحطو فيه 4 ديال الخانات. دونك واحد جوج 3 و 4. فوالا. وهنا غادي نحطو اكس، وهنا اكس كاري موان 25، وهنا 8 موان اكس، وهنا غادي نديرو اكس كاري موان 25 sur 8 moins x. Alors x carré moins 25 a des identitaires marquables. Il s'annule 5 et moins 5. D'accord. On va dire s'annule 8. Donc on dit le moins 5, 5, 8. bon. Moins l'infini et plus l'infini. On va dire donc les barres. Donc la barre a dit tel non. Non, on dit tel il n'y a pas de problème. Donc on va dire tel tête.
غادي تهبط هنا، ولكن هاد لا فونكسيون غيكون عندها مشكل في 8 لان المقام كينعدم في 8 دينوميناتور. الوغ نرجعو لهاد اكس كاري موان، غادي نتعامل معاها بحال بولينوم دو دوزيام دوغري ولا ايكواسيون دو دوزيام دوغري. دونك عندنا دو سوليسيون. ايوا هنا ان افيك بي نول، دونك ا هو واحد، بي زيرو، و سي هي موان. هادي نقدر نكتبها هي هاك، شفتوها؟ هادي نقدر نكتبها على هاد الشكل. دونك ا هو واحد بوزيتيف، دونك على الاكستيريور دي راسين بوزيتيف بوزيتيف، والانتيريور نيجاتيف. علاش هنايا ندي بزاف؟ لان هي هاد فاش جمعتها 8 موان اكس تقسموا هاد لي كاز. 8 موان اكس il s'annule في 8، دونك هاد 8 موان اكس في الحقيقة ديالتها هي موان اكس بلس 8. Voilà, donc moins 1 à la droite de la racine 8, il y a un négatif, ou à gauche, il y a plus. Voilà, donc il va s'annuler les deux. On va dire qu'on définit, pardon, 8. Donc plus elle est plus, il y a plus, moins elle est plus, il y a moins, plus et moins. Alors, on a bien des comptes positifs ou bien x est différent de 8. Donc, je suis le domaine. Le domaine, on va placer la récompense positive. On a 8 ou déjà 8 rabhida, les défini, donc ben dis mouchkil. Donc, moins l'infini tel moins 5, fermé. Union 5, pardon, 5 semi-fermé, semi-ouvert. Menjet 8. Voilà, دي la bonne réponse. واللي بغى يعاود الجواب يقدر يدير بوز ويعاود لا فيديو من جديد. ندوزو المقابل الأخيرة. الوغ المقابل الأخيرة عندنا لو دومين هو لونسومبل دي زيكس ابارتونون ا ار. شنو هو الشرط؟ الشرط هو أن لو دينوميناتور كامل خاص يكون نون نول. داكوغ. الوغ بحال اللي درنا في الاول ولا عقلتو، دابا حنا بغينا نقلبو هادي بغيناها نون نول. دونك غادي نشوفو او il s'annule، غادي نديرو العكس، غناخدو x كاري بلس 2x بلس 5 ونحلوها ايكال زيرو. دونك هادي بتعطينا دلتا. الى حسبتو دلتا غتكون هي بي كاري موان 4 سي، هي دونك سي كوا بي كاري؟ سي 4 موان 20 et هي موان 16 ستريكتومون نيجاتيف. داكور، يعني هادي l'ensemble vide. ما عندهاش دي سوليوشن، دونك اس ايكال ensemble vide. ما معنى ذلك ان كاع لي زيكس في ار كلهم ماشي حلول لهادي، وبالتالي كلهم كيحققوا هاد لا كونديسيون. يعني هاد لا كونديسيون ديما محققه، هادي اللي كان الاونتوري هذا ديما محققه، ما كاينش شي اكس اللي غادي يعطينا العكس. اي اكس خديتي غيكون ديفيرون دو زيرو، دونك ديما محققه. اذا ملي كتكون عندنا اون كونديسيون ديما محققه، بحال كاينه بحال ما كايناش، وجود ديالها من عدم ديالها. ولو دومين كيبقى عندنا هو الدومين الكبير اللي هو ار، ماشي لونسومبل فيد. اتونسيون، لونسومبل فيد ديال هاد ليكواسيون ديال بيسكو هادي ما عندهاش حلول، الوغ هادي ديما محققه. داكوغ، بيسكو هادي ديما محققه، دونك لو دومين سي ار. يعني تا اليمون ما غنحيدوه من ار لان ما غيخلق لي حتى مشكل. اللي ما فهمش مزيان غادي نشرح ليه بكل بساطه. هاد الكسر هذا او هاد المقام هذا، اي اكس خديتي ما عمرك غادي تلقى نول، لان هادي ما عندهاش حلول. اذا هادي توجور فيريفي، دونك سي ار. لو دومين سي ار. Alors, on passe à la dixième. D'accord? La dixième. Alors, la dixième fait deux problèmes. Donc, pardon, c'est x appartenant à R tel que x plus 3, il faut que ça compte supérieur ou égal. Et x carré moins 4, ça compte supérieur strictement. Elle est strictement l'inject في المقام. D'accord? Donc, ça oui, x appartenant à R. وانتبهوا معايا هنا الله يرضي عليكم. هنا j'ai pas besoin باش ندير un tableau. Donc x plus 3 est supérieur à 0. Et alors هادي غادي نفصلها. لاحظوا معايا x carré moins 4 positif كتكافئ ليا ان x carré كبر من 4. Alors qu'est-ce que je vais faire? Je vais faire entrer la racine. غادي ندخل la racine. عندك باش تقول لي la racine كطير مع أس 2؟ لا. دونك كتبقى هنا la valeur absolue القيمة المطلقة كبر من 2 اللي هي جذر 4.
Ça fait? Ça veut dire quoi la valeur absolue كبر? Ça veut dire إما x. Donc غادي نجي هنا ونعوض. Donc إما x كبر من 2 ou bien ماشي a ou bien x صغر من moins 2 strictement. D'accord? Voilà. دابا ندوز باش نشوف شنو هما لي زانترفال اللي عندنا اللي غيمثلوهم ليا هاد لي زينيكواسيون اللي عندي هنايا. الوغ دابور بعدا وحده نعاود نكتبها دي اكس بلس 3 اكبر من 3 اكبر من 0 ça veut dire اكس كبر من موان 3. الوغ غادي نديرو لا دروات باردون ما ليست droite هادي شي حاجه اخرى. الوغ موان لانفيني بلس لانفيني واخ. الوغ تو دابور عندنا هاد لا كونديسيون اللي هي اكس خصو يكون كبر من موان 3. نحط بعدا هادوك موان 3 بلاتي باردون نقادهم هنا افيك نيت لو جون moins 3 moins 2 et 2. D'accord? Alors x كبر moins 3 ou égal ها هي ها هو. alors حنا بغينا l'interaction donc هذا اي كترجم بالانترسيكسيون ديال من بلاتي دابا مثلنا هذا بلو روج ياك غادي نشدو شي كولور اخرى ونمثلو هادي راه اونيون يعني ما معنى هاد لونيون هادي غادي نديرها لتحت صافي باش هانتوما باش ما تخربقش هادشي. الوغ اكس كبر من 2 ستريكتومون اكس كبر من 2 ها هي او بيان اكس صغر من موان 2. فوالا هي هادي. دونك هادي لي بلو اورانج هاد لونسومبل هذا لي بلو اورانج هما هاد لي دو صافي. وهذا اللي بلو روج هو هاد الانترفال كامل اللي لونتو هنا بلو روج. صافي دابا مثلت هادو ياك. ايوا دابا بيناتهم شنو خصني ندير بين لورانج وبين لو روج؟ خصني ندير لانترسيكسيون. لو اي تفيد لانترسيكسيون. نشوفوا البلاصه فين كتقاطع فين كيتقاطع الليموني مع الاحمر. الوغ هنا غادي نكتب لو دومين ديريكتومون لو دومين دو ديفينيسيون شنو غادي يكون دونك غادي تقاطعوا في موان 3. هانتوما لاحظوا الا شديت هاد الليموني وانطبقتوه على هنايا دونك غادي يتلاقاو في موان 3 moins 3 moins 2, d'accord, union 2 plus l'infini. هنا فين غادي وهنا بيان سور الداخل راه ما كاينش تقاطع لان غيكون هنا فيد. داكوغ فوالا. اذا جيسبر تكونوا استفدتوا من هاد لا كوريكسيون. لا بارتي جايه ان شاء الله غادي تكون على لا باريتي دون فونكسيون نيميريك. ميرسي.